مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا وش نیوز ءِ رپورٹر ساجد نور ءَ۔ جی ساجد نور، چی تفصیلات ءِ حوالہ چہ؟ ایشی کہ پسنی فش ہاربر اتھارٹی ءِ ملازم کہ آیانی پگار گوستگیں 4 ماہ چہ بند ایں۔ پگار بند بوگ ءِ سوب ءَ ملازم مالی جنجالانی آماچ بوتگاں۔ ملازماں اسٹرائیک کتا، احتجاج کتا کہ مئے 4 ماہ مئے پگار مارا دئیگ نہ بئیگا ایں۔ ملازمانی گوشگ ہمیش ایں کہ ہزانگ ءِ سیکرٹری آیانی پگار ءِ فائل ءِ سرا جتا جتائیں اعتراضات جنت و پدا واپس کنت۔ ہمے سوب ءَ چہ گوستگیں 4 ماہ ءَ آ وتی پگارانی انتظار ءَ نشتگاں، بلے آیانی پگار دئیگ نہ بئیگا ایں۔ پسنی فش ہاربر اتھارٹی یک منافع بخش ادارہ یے بوتہ، بلے صوبائی سرکار ءِ نادلگوشی ءِ سوب ءَ مروچی حال اتکا سر بوتہ کہ آئی ءِ 100 ءَ چہ برز ملازم ءَ مرچی 4 ماہ وتی پگار ءَ چہ محروم ءَ۔ آیانی تہا 40 ملازم انچین ءَ کہ آ ریٹائر بوتگاں، آیانی پنشن ءِ پیسہ ہوں بند ءَ۔ او مروچی ہاربر ءِ ملازم ءَ اودا آکشن ہال ءِ دیما ننداک جتا ءُ زھرشانی کنگا یاں۔ جی۔ جی، پسنی فش ہاربر اتھارٹی ءِ جو انتظامیہ ءَ، آئی ءَ اے بابت ءَ چے گوشگی؟ آیانی گوشگ ہمیش انت کہ پیسرا آیانی بورڈ ءِ میٹنگ نہ بوتہ کوئٹہ ءَ۔ 2-3 ماہ پیسر بورڈ ءِ میٹنگ بوتہ، آئی ءِ تہا اے درائیں چیز فائنل کنگ بوتگاں کہ ملازمانی یعنی سیلری یعنی تنخواہ پگار دئیگ بہ بی۔ بلے اودا سیکرٹری ہزانگ کہ استیں بلوچستان ءِ، آ ملازمانی پگار ءِ فائل ءِ سرا جتا جتائیں اعتراضات جنت و آئی ءَ واپس کن کہ یعنی اے اعتراضات ءَ ملازم پورا بکناں، نوں ما آیانی پگار ءَ دات کنیں۔ جی، باز باز منتوار ءَ ساجد نور مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ پسنی فش ہاربر اتھارٹی ءِ ملازماں گوستگیں 4 ماہاں پگار نہ رسگ ءِ ہلاپ ءَ فش ہاربر اتھارٹی ءِ کارگس ءِ دیما زھرشانی درشان کتگ۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ اگاں مئے پگار زوت دیگ نہ بوتاں گڑا ما وت کشی کنیں۔